ئەسسالامۇئەلەيكۇم، تورداشلار. بۈگۈن مەن بىر جىددىي بىر تېما ھەققىدە نەق مەيدان ئورۇنلاشتۇرۇپ قالدىم. بۇ تېما سۈرىيە بىلەن مۇناسىۋەتلىك. تۈنۈگۈن ئاخشام مەلۇم بىر پوچىنىڭكى بىر ئاۋازى كەپ قالغان ماڭا. ۋاي، سۈرىيە تېمىسى توغرىسىدا، سۈرىيەدىكى مەسىلىلەر توغرىسىدا ئۇچۇرنى يىغىپ، سۈرىيەنىڭكى ئىشلىرىغا پالانچى پوكۇنچىنى ئىزدەيدىغان بولدۇم، چوڭ، چوڭ، چوڭ يەردىن ئىزدەيدىغان بولدۇم، دەپ بىر پو. ئۇنىڭدىن كېيىن مەن ئىشتىن ھازىر قايتىپ كەلسەم، بىر ئاۋاز كەپ قالدى. يەنىلا شۇ پوچىنىڭكى ئاۋازى. پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشۈپ، بۇ سۈرىيەدىكىلەرنىڭكىنى مۇنداق قىلىۋېتىدىغان بولدۇم، ئانداق قىلىۋېتىدىغان بولدۇم دەپ. شۇنداق غىدىقىم كەپ كەتتىكىن بۇ تېمىدا. ئاناندىن كېيىن مەن ئازراق بىر مۇشۇ نورۋېگىيەدىكى بىر مەسىلىنى دەپ بېرەي. مۇشۇ نەچچە كۈن ئىچىدە نورۋېگىيەدە مۇشۇ نورۋېگىيە گراژدانىدىكى بىر ئايالنىڭكى بالىلىرىنى ئۆزىنى قوشۇپ، مۇشۇ نورۋېگىيەگە قايتۇرۇپ كېلىش، ئاشۇ سۈرىيەدىن قايتۇرۇپ كېلىش، ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن بالىلىرىنى دەپ قايتۇرۇپ كېلىش، بالىلىرىنى بەرىبىر ھۆكۈمەت ئېلىۋالىدۇ. بۇ ئاشۇ يەرگە كىرگەنلىكى ئۈچۈن سوتلىنىدۇ، جازالىنىدۇ دەپ تۇرۇپ، مۇشۇنداق بىر ئىشلار بولۇۋاتقان. ئاناندىن كېيىن بۇ چوڭ بىزنىڭ باش مىنىستىر بۇنىڭغا باش بولۇپ ئەكەلگىنى بىلەن بۇ ئايالنى، لېكىن ئاشۇ پارلامېنتنىڭ ئىچىدە چوڭ بىر ئىختىلاپلار پەيدا بولۇپ، بەزەن بىر پارتىيەنىڭكىلەر چېكىنىپ دېگەندەك ئىشلار بولۇپ كېتىۋاتىدۇ. ھەم بولدى. شۇ بىر دۆلەتكە بىر ئاشۇنداقنى ئەكەلگەنلىكى ئۈچۈن شۇنداق بولۇپ كەتكەن يەردە ئۇيغۇرنىڭكى ھېچقانداق بىر سالاھىيىتى يوق، مۇشۇنداق بىر ھالەتتىكى ئۇيغۇرلارنىڭ، بولۇپمۇ قەپ قالغان ھېلىقانداق تەرەپتىكىلەرنىڭكى قەپ قالغان شۇنچىلىك بىر قىسىملا، ئۇنداق 2000 ئادەم يوق، يالغاندىن دەۋاتىدۇ بۇنى. ئۇنىڭ ئىچىدە ئۆزبەك، ئۆزبېكىستان، يەنە بىرمە، يەنە بىرمىلەرنىڭكى بار. ئاناندىن كېيىن چىقىشنى خالىمايدىغانلار بار. بۇ توغرۇلۇق مەن تولاي سۆزلىگەن. مۇشۇنداق ھالەتتە 13 مىڭ دوللاردىن، 12 مىڭ دوللاردىن تىزىملىكىنى ئېلىپ تۇرۇپ، مۇنداق قىلىمىز، ئانداق قىلىمىز دېگەن تېمىلار بەك جىق بولۇپ كەتكەن. ئۇ توغرۇلۇق ئالدامچىلىقمۇ ئاشكارىلىنىپ، تاياقنىمۇ يەپ ئالىدىغان ئادەملەر. شۇنداق بىر ئىشلار بولۇپ كەتكەن. كاللىنى چاچماي دەپ تۇرۇپ پەقەت دەپ باقمىغانتىم. ما پونى ئاڭلاپ شۇنچىلىك قۇسقۇم كەلدى. ھەي، 10 يىل پوكىنىڭغا باستۇرۇپ ياتقان قانۇننى بىر قىلە، ترامپنىڭ ئالدىغا بېرىپ، ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ پۇا ئاتماي. يا ھاياجىنىڭنى باسالماي بىر قانداق بولۇپ قالدىڭمۇ، كېسىلىڭ بولسا داۋالان دېگۈدەكلا شۇنچىلىك ئىسمىنىمۇ دېمىدىم، ئاۋازىنىمۇ قويمىدىم ھازىر. ئەمما يەنە بىر نەرسىنى دەپ قوياي. ئۇيغۇرنى ئوينايمەن دېگەن ئادەم بىلەن مەن راست بەكلا دېيىشىپ كېتىمەن. بولۇپمۇ مۇشۇ سۈرىيە مەسىلىسىدە. سۈرىيە مەسىلىسىگە مەن ئەزەلدىن كىرىشىپ كەلگەن، جىق ئادەملەرنىڭ مەسىلىسىگە ئارىلاشتىم. ھەم مۇشۇ سۈرىيە مەسىلىسىدە مەن سۈرىيەلەرگىچە بېرىپ كەلگەن شۇنداق بىر ئىشلار بار. سۈرىيەگە ئاشۇلار تۇرۇۋاتقان ئەسىرگە چۈشكەن، ئۇ ئەسىرگە چۈشكەنلەرنىمۇ ئىككىگە ئايرىغان. بىرىنچىسى، ھېلىقى كىيىملىرىنى كۆيدۈرۈپ، ھېلىقى قارا كىيىملەرنى كۆيدۈرۈپ، بىز مۇشۇنىڭدىن ۋاز كېچىمىز، نورمال تۇرمۇش كەچۈرىمىز دېگەنلەر، جاي-جايلىرىنى ئىگىلىرى ئەكېتىپ، يەنە بىرىمۇ بولۇپ دېگەندەك جاي-جايلىرىنى تېپىپ بولغانلار. يەنىمۇ ياق، بىز ئاشۇ يولدا داغدام يەنە ماڭىمىز دېگەنلىرى بار. ئانىڭدىن كېيىن ئۆچمەنلىككە تولغان، كۆزلىرى ئۆچمەنلىككە تولغان مۇنداق بىر تۈركۈم ئادەملەر بار. ئۇيغۇرلارلا ئەمەس، ئۇيغۇرلار ئاز. بەكلا ئاز. 2000نى پات-پاتلا چىقىرىپ، ئۇيغۇرنى ئوينايدىغان چاغدا 2000 چىقىدۇ سان. يا ئازلىمىدى، يا كۆپەيمىدى. ئانىڭكى پۇلنىڭ مەسىلىسى. پۇل بىلەن ھەل بولمايدۇ. سىياسىي يول بىلەن ھەل قىلىنىدىغان قىسىملىرى قاپ قالغان. مەن بىر قېرىندىشىمىزنىڭ ئىلتىماسى بىلەن ئەمدى مەن ئاكىسىغا خەت ئالغاچ كەلگەن. مۇشۇ ياۋروپادىكى بىر دۆلەتكە. ھەدە، ھەدە، ئاكا ئىككىسىگە ئاش ئۇرۇق تۇغقىنىنىڭكى خېتىنى ئالغاچ كەلگەن. ئەكەلگەن چاغدا ئۇ خەتنىمۇ كۆرۈپ تۇرۇپ، تەكشۈرۈپ تۇرۇپ ئۆتكۈزىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ خەتنىڭ مەزمۇنىدىنمۇ خەۋىرىم بار. ئاناندىن كېيىن ئۆزىنىڭمۇ ماقۇللۇقىنى ئېلىپ، بەزەن بىر قىسىملىرىنى مەن دەپ بېرەي دېدىم. مىڭزۇشۈەندە ئوقۇغان بىر قىز. ئاناندىن كېيىن ئائىلە بويىچە يۇقىرى مەلۇماتلىق. بىر ئەرگە تەگكەن بىلەنلا ئاشاققا كەتكەن. ساقاللىرى بويالغان، قىزىل خېنىدە. 37 ياشقا كىرگەن بىر ئەرنىڭكى، 50 نەچچە ياشلىق سىياقىدىكى بىر ئەر. شۇ خەتنى ئالغاچ كەلدىم. ئاكا، ھەدە، گېپىڭلارنى ئاڭلىمىغانتىم. مەن بۇ يولغا قايتماس بىر يولغا كەتتىم. ئۇنتۇپلا كېتىڭلار مېنى. يەتتىنچى بالام تۇغۇلدى. ئەمدى بۇ ياقلاردا نېمە ئىش قىلالايمەن، ھېچقانداق سالاھىيىتىم يوق بالىلىرىمنىڭكى. بۇ يولنى ئۆزۈم تاللاپتىمەن، ئاخىرغىچە مۇشۇ يولدا كېتىپ قالاي دېگەن مەزمۇنلار بار، ئۇرۇق-تۇغقانلىرىغا يازغان خەتلەر بار، ھەر خىل. ئاساس مەزمۇنى مۇشۇ. شۇنداق ئىچى ئېچىشىدىغان بىر تېما بۇ. مۇشۇ قەپ قالغان بىر ئوچۇم ئادەم جىق ئادەم ئەمەس دېگەن گەپنى تالاي دېدىم. بۇ ئادەملەرنى سىياسىي يول بىلەنلا قۇتۇلدۇرالايدۇ. سىياسىي نېمە قىلىۋالسا، بىزنىڭ ھېچقانداق قىلالمايمىز. ترامپنىڭ ئالدىغا كىرىپ، مۇشۇنى تەستىقلىتىپ، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ، ھازىر ئاڭلىغانتىم ھېلىقى پونى شۇنچىلىك قۇسۇۋەتكۈم كەتتى. ئەي، موماڭنى يېگىنە ساراڭ دەيمەن-دە. ئۇيغۇر ئەقىلسىز بوپ كەتمەيلى، مىيەنى بىراز ئىشلىتەيلى. خەقنىڭ تۇغقانلىرى چىقسا، سېنىڭ تۇغقىنىڭ چىقمىغاندىكىن ئۇنچىۋالا كاكا، كاكا، كاكا كاكىلدىماي. ما قانۇن لايىھە بىلەن، ما نېمە ئىش بوۋاتىدۇ دېگەن بىلەن بولمامدۇق؟ ئاي، ۋات، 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 ۋاي، ۋاتساپنى يۇيۇۋەتسەممۇ ئارام بەرمەيدۇ. ئاڭلىتىپ، ما مۇنداق بوۋاتىدۇ، مۇنداق بوۋاتىدۇ. ھەي، چىقىپ كەتسەڭ بولمامدۇ ۋاتساپتىن؟ نېمە بار ئات ئېشەكنىڭ يېنىدا؟ ھەي، بۇ سۈرىيە مەسىلىسى ئۇنداق بىزنىڭكى ھېلىقى تۇماقلار بىلەن ھەل بولمايدۇ. ئۆزىمىزنىڭ ئىشىنى 70 يىل سۈرگەن ئادەم ئانداق بىر يەرگە كىرىپ قالغان، ئاشۇنداق بىر ئۆستەڭنىڭ ئىچىگە كىرىپ قالغان، ھە؟ تۇيۇق يولدىكى ئادەملەرنىڭ ئىشى ئۇنداق سېنىڭدەك ئادەملەرنىڭكىدە ھەل بولمايدۇ. قەپ قالغان قىسمىدىكىلىرى. بارىدىغان يەرلىرىگە بارىدىغانلىرى جىق، بېرىدىغىنى بېرىپ، ئىشلىرىنى قىلىپ بولغانلىرى بار. مۇشۇ بىر پۇل تېپىش، ئويناش بىر تېمىسى. ئەينى ۋاقتىدا جەننەتنىڭ ئاچقۇچىنى تۇتقۇزۇپ يولغا سەپتىكەنسە، ئۆلىدىغانلار ئۆلۈپ، قىرىلىدىغانلار قىرىلىپ كەتكەن. ئەمدى كەلگەن چاغدا ئانچە-مۇنچە ئۇ يەر بۇ يەرگە ماڭغانلارنىڭ دېرىكىنى ئالغۇسى كېلىپ، ئولتۇرالماي كېلىۋاتقان بىر ئوچۇملار بار. ئاشۇ يەرگە يولغا سالغانلىرىڭچۇ؟ ئۇيغۇرنىڭ قانۇنى يوق، قانۇنى يوق، شۇنىڭ ئۈچۈن بىز نېمە قىلالمايمىز، سوراق سورايمىز. ھەي، مىيەرىڭدىن بولسىمۇ سوئال سورىساڭ بولمامدۇ؟ ئەقلىڭنى ئىشلىتىپ ئىش قىلساڭ بولمامدۇ؟ ھەي، بىز نېمە دېگەن ئورنىمىزدىن تۇرالمايدىغان بىر مىللەت، ھەي. پۈتۈن دۇنيادا ئۇ گۇۋاھلىق، ھەي، ئۇ نەرسە يوق گەپ، بۇ نەرسە. گۇۋاھلىقنى بېرىۋاتقان ئاچاڭنىڭ يېنىغا گۇۋاھلىق بېرىۋاتامدۇ؟ بېرىۋاتقان بولغاندىكىن شۇنىڭ ھەممىسى ئانىڭ قىلغان، خىتاينىڭ قىلغان جىنايەتلىرىغۇ. ئاشۇ بولمىدى، يەنە بىرى ناينايمۇ چىقتى، لايلايمۇ چىقتى، ھەممىسى چىقتى. ھازىر ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىز جىق ئىشلارغا تەييارلىق قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بار، ئالدىدا بىر ئىشلارنى قىلىۋاتقانلار بار. جىممىدە تۇرۇپ ئىشىمىزنى قىلايلى دېسەك، ئاشۇ قانۇنغا ئېلخەت ئېۋەتىۋاتىمىز. 2019، 9-ئاينىڭ 30-كۈنى مەن خەت سالغان. ھە، شۇنىڭ جاۋابى 11-ئاينىڭ 27سى كەلگەن. شۇنىڭغا ئاساسەن شۇ يەردىكى ئادرېسقا ئاساسەن ئېلخەت ئادرېسىغا خەت ساۋاتىدۇ ئورتا ئاسىيانىڭكىلەر. ئەي، بىر قىسىپ ئولتۇرساڭ بولمامدۇ دەيمەن-دە، بىكاردىن ئۇيغۇرنى ئوينىماي. بىر دۆلەتكە بىر نورۋېگىيە گراژداندىكى بىر خوتۇننىڭ بالىلىرى بىلەن ئەكەلگەنلىكى ئۈچۈن شۇنىڭ بىلەن تۈگىشىپ كېتىپ بارىدۇ. يو، ئەي، بىزنىڭ ئۇيغۇرنىڭكى بىر 50-60 ئادىمىنى ئەكېلىش ئۈچۈن سەن ترامپنىڭكىدىن كىرەلەمسەن؟ ئەي، بىر موماڭنى يېسەڭ بولمامدۇ؟ خۇدايىم توۋا. ئۆزىنىڭ پوقلىرىنى يېپىش ئۈچۈن بەزەن ئادەملەر ئاشۇ ۋاققىدا سۈرىيەنىڭكىنى چىقىرىدۇ. ۋاققىدا يەنە بىر نېمىنىڭ چىقىدۇ. ھەي، مۇشۇ تۈركىيەدىمۇ نامايىش دېگەن بوپ كەتتى، بوپ كەتتى، بوپ كەتتى. ھەي، نورۋېگىيەدىمۇ نامايىش بولىدۇ، ئانىڭ ئىش تاشلاش بولىدۇ. ئىش تاشلاشنىڭ سەۋەبى مۇشۇ مائاشنى ئۆستۈرۈش ياكى بەزەن بىر ئىمتىيازلارغا ئېرىشىش دەپ تۇرۇپ قىلىدۇ. ئاناندىكى نامايىشىنىمۇ بىرەر مەقسەتتە قىلىدۇ. مۇددىئاغا يېتىش ئۈچۈن قىلىدۇ نامايىشنى. بىزنىڭ نامايىشنىڭكى نېمە بولدى تۈركىيەدە؟ كوچا-كوچىغا پاتمىغان. ئەي، ئۆزۈڭنىڭ ۋەتەنداشلىقى ئۈچۈن نامايىش قىلغان بولساڭچۇ، ئاشۇنداق نېمە قىلىپ كەلسەڭ تەستىقلانمامدا؟ كوچىغا پاتمىغۇدەك ئاشۇ نامايىشنى قىلىۋەتسەڭ تەستىقلانمامتى ھەرقايسىڭنىڭكى ئاشۇ ۋەتەنداشلىقىڭ، ئىقامەتكە ئېھتىياجىڭ بولسا، ئىقامەت توغرىلىق چىقىشساڭ ماندا، ئىنشاللا، ماشاللا، ئۇ تەكبىر، تەكبىر دەپ. ھەي، ئۆزۈڭنىڭكى بىر نېمەڭ بار بولسا، خەقنىڭ ئالدىدا تىلىڭ تۇتۇق بولمايدۇ. بىچارە بولمايسەن، دوختۇرخانىغا كۆرۈنۈشكىمۇ قىينىلىپ يۈرمەيسەن، سۆرىلىپ پايتىمىدەك. بىر ئادەمنىڭ ئۆزىنىڭ كۆتىدە ئىشتان بولسا، باشقا ئادەمگە بىر ئىككىنچى ئىشتىننى بېرەلەيدۇ. كۆتۈڭدە ئىشتان يوق، كەچكە لىك، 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 تايىنى يوق بىر نېمىلەر ئۈچۈن چىقىسىلەر. ھەي، رەجەپ تايىپ ئەردوغانمۇ دېدىغۇ، ئامېرىكا ھەل قىلىدۇ سىلەرنىڭ ئىشىڭلارنى دەپ. نېمە دەپ ئۇ يەرگە پوققا چىۋىن ئولاشقاندەكلا ئولتۇرۇشۇپ، ئۆزۈڭنىڭ ئىشىڭنى ھەل قىلساڭ بولمامدۇ؟ ئۆزۈڭنىڭ ئىشىڭ بولسا، باشقا ئادەمگە ياردەم قولۇڭنى سۇنالايسەن. مەن ياردەم قولۇمنى نېمىشقا سۇنالايمەن؟ ئۆزۈمنىڭ ئىشىم ھەل بولۇپ بولغان ئىشىم. مېنىڭ ۋەتەنداشلىققا ئېھتىياجىم يوق. مېنىڭ يا بىر ئادەمگە موچەنگە ئېھتىياجىم يوق. ئۆزۈمنىڭ نېنىمنى يەپ، تېپىپ يەۋاتقان ئادەم. ئەقىل دېگەننى ئىشلەتمەمدۇ، گەپ قىلماي دېگەنسېرى مۇشۇنداق ۋات، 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 ۋات تېما. ئەي، چوشقىما بىز؟ مۇشۇنداقلا بىر مىنۇت تاشلاپ بەرسە يەۋېرىدىغان خىتاينىڭ پوقىنى تاشلاپ بەردى ھازىر ئاشۇ ۋاتساپ توپلىرىغا. نەچچە يۈز توپ باركەن، ئاشۇ توپتا يۈرگۈچە كاللاڭنى ئىشلىتىپ ئۆزۈڭنى بىزگە كۈچەيتسەڭ بولمامدۇ؟ ئۆزۈڭنىڭ ئىشىڭنى بولسىمۇ ھەل قىلساڭ بولمامدۇ؟ ئۆزۈڭ ئۈچۈن كۈرەش قىلىپ باقمامسەن؟ ئۆزۈڭ ئۈچۈن كۈرەش قىلىپ باقساڭ، باشقا ئادەم ئۈچۈن كۈرەش قىلالايسەن. ۋەتەن، ۋەتەن، ۋەتەننى تۈركىيە ئەپ بېرەلمەيدىغىنى ئېنىققۇ. ھە، پويىز دېگەنمۇ كەلگەندە ئولتۇردۇڭلارغۇ. ۋاي، نەدە ئەخمەق قىلسا شۇنىڭ قوڭىدا يۈرگەن، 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 لاي، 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 ناي، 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 ناي. يۇندىشكەن مىللەتما بىز؟ مەن ھەرگىز يۇيۇۋەتمەيمەن تېمىلىرىمنى. بەك بولالماي كېتىدىغانلار بار، مېنى يۇيۇۋېتەمسىز، ئۇنداق قىلامسىز دەپ. مەن ئۆزەمنىڭ نەرسىگە ئۆزەم ئىگە بولىمەن. مەن مانا دېدىم، ئىگە بولىمەن. سۈرىيە مەسىلىسى سەندەك ئادەملەرنىڭ قولىدىن ھەل بولمايدۇ. موماڭنى يەپ، ئىشىڭنى قىلىپ، پۇل تاپىدىغاننىڭ يولىغا يەنە بىر قېتىملىق مۇشۇ كوزۇر. مۇشۇ سۈرىيە مەسىلىسى بىز ئۈچۈن بىر، بىز ئۇيغۇرغا بىر ئاپەتتىن باشقا بىز بىر كوزۇر. ئاياققا ئېتىۋاتقان، تۈركىيەدىنمۇ ئېتىۋاتقان، ئاشەدىنمۇ ئېتىۋاتقان قۇرۇق گەپنى قىلىپ، مەن ترامپ بىلەنچۇ، يۇقىرىدىكى تۈنۈگۈنكىسى، يۇقىرىدىكى يوغان يوغانلار بىلەن كۆرۈشتۈم دېسە، غىدىقىم كەپ ئولتۇرغانتىم، بۈگۈن تېخى ترامپ بىلەن كۆرۈشۈپتىمىش. ھەي، پۇل ئۈچۈن ھەممە نەرسەڭنى بېرىۋېتىدىغان، بىر تېگىشىۋېتىدىغان بىر قانجۇقلار باركەن، ئىشقىلىپ بىر. مەن مۇشۇ گەپنى ئاغزىمغا ئالدىم. ئاشۇنىڭ ئىچىدە بەزەن ئادەملەرنى قانجۇق دەپ تىللاپتىكەنسەن، سېنىڭغىمۇ دەپ قوياي، ئاشۇنداق قانجۇقلار باركەن بىزنىڭ ئارىمىزدا، غاۋشىيدىغان. سۈرىيە مەسىلىسىگە ياندۇر، ياندۇر دېدىم. ھە؟ قۇتۇلىدىغانلىرى قۇتۇلۇپ كېتىپتۇ. ھە. قالىدىغانلىرى، ھە. بولالماي، ئاشۇ ئولتۇرالماي كېتىۋاتىدۇ، ئاشۇنىڭ ئىچىدىن پۇل تاپقۇسى كېلىپ يەنە، ئاز سېتىپ، ئۆلۈمگە سېتىۋەتكەننى ئاز دەپ، ئەمدى ماياق ئەكېلىمىز، ئاق قىلىمىز، كۆك قىلىمىز. ۋاي ئۇچۇرنى تەمىنلەڭلار، ۋاي ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ. ھەي، ئەخمەق بولمايلى ئۇيغۇر، ھەي. ۋاي، بىز خېلى پاكىز بىر مىللەتتۇق، نېمە دېگەن بوپ كەتتۇق مۇشۇ چەت ئەلگە چىقىپ، بەتبەشىرىنىڭ ھەممىسى بار. سۈرىيەدىمۇ ئەيدىز كېسەللىرى بىلەن كەلگەنلەر بار، ئاشۇلارنىڭ دورىلىرى بىلەن، يەنە بىر نېمىلەر بىلەن، يەنە بىر نېمىلەر بىلەن ئۆتۈۋاتىمىز. مۇشۇ سېسىقچىلىقنى چىقارمايلى دېگەنسېرى ئاشۇنىڭكىگىنىمۇ يەنە ئايرىم خانامغا ما ئېقىپ كېتىپ بېرىپتۇ، ما كېسەل، مانىڭغا يەنە بىر دورىدىكى باشقىلارنىڭ دورىسىنى قىلغاندىكىن مۇشۇنىڭغىمۇ بىر دورا قىلىپ بەرسىڭىز، تەستىقلىتىپ بەرسىڭىز دەپ. مۇشۇنىڭ بىلەن ئىش قىلىۋاتىمىز بىز. ھېچنېمىسى بولمىغاندىكىن. ھەي، ئۇيغۇر، يەنىلا سۈرىيە تېمىسىگە ئالدىنى بەرمەي، ئېقىپ كېتىۋاتقانلىرى بار، ئۆلۈپ كەتكەنلىرى بار، كۆمىدىغاننى كۆمۈپ كەلدى. ھە، قاچاقچىلىق مۇشۇ، پو، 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 پو. خۇدايىم بەرگەن بىر پو بار، مۇشۇ ئېغىزدا پولا. ۋاي، بىرلىرى بىلەن كۆرۈشسىمۇ ھېچكىم مىيەگە چىقىپ دېمەيدۇ. مۇشۇ ئىشتا سەن كۆرۈشتۈڭما ئۇيغۇرنىڭكى، ئاشۇ سۈرىيە مەسىلىسى نېچۇق، ۋاي، نازۇك مەسىلە، ۋاي، يېقىن كەلمەيمىز دەپ، ۋاي، قېرىسىدىن يەنە بىر نېمىسىگىچە دەۋاتقان ئادەم ئەمدى توساتتىن ترامپ بىلەن كۆرۈشۈپ چىقىپتۇ. يا ئالجىپ قالساڭ ئالجىپ قالدىم دە، ئۇيغۇرنى ئويناۋەرمەي. ھەي ئۇيغۇر، ئەگەردە ئۆزۈڭنىڭ تۇقىنىڭنىڭكى چىققان بولسا، ھاياجانلىنىپ كەتسەڭ بولىدۇ، قوڭۇڭنى غىت قىسىپ، قانۇن لايىھە بولسۇن، ئۇيغۇرنىڭ ئازراق بولسۇن بىر ياخشىراق بىر نېمىسى بار بولىدىكەن دەيمىز. تىبەتكىمۇ بىر مۇنچە پۇل تەستىقلاپتۇ. بىزنىڭ ھېچنېمىمىز يوق. تۈركىيەدىمۇ ھېچنېمەڭلار يوق، سۆرىلىپ يۈرىسىلەر ھېلىقى نەچچە كىلو ماي، نەچچە كىلو ئۇنغا. سەككەك، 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 سەككەك ھېلىقى دەرنەكلەرنىڭ كەينىدىن. ھەي، يەڭنىڭ ئىچىدە نەچچە تال ئادەمنىڭكى بىر نېمىلىرىنى ھەل قىلىپ پۇلغا سېتىپ يۈرۈشىدۇ. ھە؟ ئېرىۋالارغا يەنە بىر بىلەن تەستىقلىق، تەستىقلىق. ئېرىۋادىكىلەرگىمۇ قىلىپ يۈرىدىغۇ ئۆلىمالارنىڭ. ئەي، چىڭ ئېسىلىپ، ئەگەردە مېيىرى بار بولسا ئادەم دېگەننىڭكى. ھەي، بىزنىڭمۇ ھەل بولسۇن، نامايىشقا چىقمامدۇق بىز. ئاشۇ نەرسىمىز ئۈچۈن چىقايلى. بىزنىڭ بىر ئاشۇ سالاھىيىتىمىز ھەل بولسۇن. ۋەتەنداشلىقىمىز ھەل بولسۇن. ئىقامەتكە ئېھتىياجىم بولسا، ئىقامىتىمىز ھەل بولسۇن دەپ تۇرۇپ چىقمامسىلەر؟ ۋاي، نېمىشقا بىكاردىن تايىنى يوق نەرسىگە چىقىسىلەر؟ ئۇ قىپ بېرەلمەيدۇ تۈركىيە دەپ تۇرۇپ دېدىغۇ. ھۆكۈمىتىنىڭ بېشى دېسە، يەنە ئاشۇ يەردە سەككەك، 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 ۋاي، كېلەر يىلى نېمىدە، ۋەتەندە ئۆتكۈزىمىز يەنە بىر نېمە. ھەي، ئۆزىمىزنى جىڭلاپ بېقىپ، قايسى ئىشنى بېشىدا قىلىمىز؟ ئۆزىمىز مۇنداق تۇرالىغان ۋاقتىمىزدا ئىشىمىز ھەل بولىدۇ. دۆلەتتە ھېچنېمىمىز يوق. ئانىڭغا، مانىڭغا يالۋۇرۇپ، ۋاي، پۇل، پۇل سورايسىلەر، سورايسىلەر. ئەر كىشىمۇ سورايدۇ، خوتۇن كىشىمۇ سورايدۇ، ئۇششىقى ھەممىسى سورايدۇ. پۇللا سورايدۇ. ئېتىمىز پۇل. نېچىمىز بىرلىشىپ قىلىۋاتقان ئىشىمىز بار. ئۆرە تۇرۇپ كەتسۇن ئورنىدىن دەپ. لېكىن نېمە بولۇۋاتىدۇ؟ ئۆزەڭلارنىڭ يا ئىقامىتىڭلار يوق، يا ۋەتەنداشلىقىڭلار يوق، سەككەك، سەككەك، كوچىمۇ كوچا. پايتىمىدەك سۆرىلىپ. سىلەرمۇ شۇ ئادەم، ئەي، بەندىغۇ سىلەرمۇ خۇدا ياراتقان. خەقنىڭ ئاشۇ تۆۋەنچىلىك بىلەن پۇل سوراپ ئولتۇرۇش نېمە دېگەن بىر ئىش؟ سۈرىيە مەسىلىسىگىمۇ 13 مىڭ دوللارنى ئالدىنىپ قېلىپ، 39 مىڭ دوللارنى، خۇدايىم، توۋا، 26 مىڭ دوللارنى بىر بېرىۋېتىپ، 13 مىڭ دوللارنى ئۇرىدىغان ۋاقتىدا ئېچىلىپ قېلىپ، چەت ئەلگە ماڭىدىغان بىرسىكەن دەپ ئولتۇرۇپ. تازا سالدى تاياقتا. سۇغا تاشلىنىپ كەتكەن بىر مۇنچە پۇل بار بولدى. سىلەر بەك باي ئىكەنسىلەر دېدىم. تۈركىيەدىكى ئۇيغۇرلار بەك باي ئىكەنسىلەر. مۇشۇ سۈرىيە مەسىلىسىدە تۆشۈكتىكى، بۆشۈكتىكى پۇللىرىڭلار چىقىدىكەن سىلەرنىڭكى. نېمە دېگەن جىق پۇل بۇ دېدىم. يەھۇدىيلارنىڭ ئۆلسە ھېلىقى چىشىنىڭ، نېمىنىڭ، تىلىنىڭ ئاستىدا بىر پارچە ئالتۇن چىقىدۇ دەيدىغان. سىلەرنىڭ بەك پۇلۇڭلار جىقكەن دېسەم، ئۇنداق قىلغانتۇق، ئۇنداق قىلغانتۇق، پالانچىدىن ئەپ تۇرغانتۇق، پوكۇنچى دېگەنتى. ئانىڭدىن كېيىن تۇتۇۋېلىپ تازا سالدى ھېلىقىنى، ئالدامچىنى. بۇ بىر توزاق، يەنىلا دەي، سۈرىيە مەسىلىسى توزاق، توزاق. ھە، مۇشۇ توزاققا چۈشۈپ، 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 بۇرنۇڭلار قانىمىدى. بۇرنۇڭلارغىمۇ يېمىدىڭلار. زادى بىزگە ئاشۇ دوپپىنى زادى ئىزدەپ سوراپ تۇرۇپ كىيمىسەڭلار بولمايدۇ. مەن مۇشۇ نەرسىنى دەپلا كېلىۋاتىمەن. سۈرىيە مەسىلىسى چىقمىغان بولسا، مەن بۈگۈن سۆزلىمەيتتىم. ئالجاققا سۆزلەپ يۈرگەن ھېلىقى بىر مېنىڭ ئاۋازىنى قوياي دېسەم، نومۇسمۇ قىلىمەن، بىزنىڭ نېمىمىز، سۆزىمىزنى بىلىدىغانلار بارغۇ. تېخى پو تېخى. ترامپ بىلەن كۆرۈشۈپتىمىش. باشقا بىر پونى ئاتقان بولساڭمۇ نېمە دەدىم، ھە؟ ئۇ نومۇسسىز رەسۋا. ئۇيغۇر كاللىمىزنى ئىشلىتەيلى. ھازىر قىلىدىغان ئىشىمىز ئۆزىمىزنىڭكى. قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقىش. گۇۋاھلىق بەرگۈدەك بولسا گۇۋاھلىق بېرىڭلار. ئەي، ئاشۇ نېمىدىن چىققانلارنى كۆردۈڭلار. ئاۋۇ لاگېردىن چىققانلارنىڭ چىرايى دېگەن گۆردىن ئېچىۋالغاندەك ھېلىقى بىچارىلىك، ئۆلۈپ كېتىۋاتقانلار بار، كېسەل بولۇپ كەتكەنلەر بار. لاگېردىن چىققانلارنىڭ تۇرقى ئاشۇنداق بولىدۇ، ئاشۇنداقچۇ. ھە، گۆردىن ئېچىۋالغاندەك تۈگىشىپ كەتكەن بولىدۇ. ھە. ئۇيقۇمىزنى ئېچىپ، ئۆزىمىزنىڭ خۇشاللىقىنى بىر تاپايلى. ۋەتىنىڭ ئۈچۈن ھېچنېمە قىلالمىساڭمۇ، ئۆزەڭ ئۈچۈن بىر نېمە قىلىپ باق. ئىقامەتكە بولسىمۇ ئېرىشىپ باق. ھە. ۋەتەنداشلىق ئۈچۈن بولسىمۇ كۈرەش قىلىپ باق. ئۆزەڭ ئۈچۈن مېھنەت قىلىپ، ئىشىڭنى تېپىپ يېسەڭ، خەققە ھېلىقانداق بولمايسەن، ئىلىنىپ قالمايسەن مىيەدىن. كەچكە تېپىپ ئوينايدۇ ئاناڭ ئۇ يەردىن بۇ يەرگە. بىردەم ئاشۇ يەرگە، ئاشۇ سۈرىيەگىلا. سۈرىيەنىڭ تېمىسى سىلەر ئۈچۈن شۇنچىلىك بىر خۇشاللىقمىكى، مۇشتاقلا قىلغاندىكى سۈرىيە تېمىسىنى چىقىرىپ تاشلايدۇ. ئەسلى قىلىپ سېكىك، سېكىك، سېكىك پۇل تېپىپ قىلىسىلەر. بۈگۈنمۇ شۇنداق ئۇچۇر تەمىنلەڭلار، پۇل يىغىڭلار دەپ. يانچۇقى بوشاپ قالغاندىكىن بەزى ئادەملەرنىڭ شۇنىڭغىلا سۈرىيە مەسىلىسى چىقىدۇ. قېرىندىشىم، ئۇيقۇڭىزنى ئېچىپ، كاللىڭىزنى ئىشلىتىڭ. مىللىتىمگە مەن ئەقىل تىلەيمەن. مىللىتىم ئۈچۈن باشقا ھېچنېمە تىلىمەيمەن. ئەقىللا تىلەيمەن. خۇدايا، خۇدايىم، خۇدايىم، توۋا. رەھمەت سىلەرگە.